السلام علیکم، ویلکم ٹو بھکتی کنسلٹنسی، لائک اینڈ سبسکرائب مائی چینل فرسٹ اینڈ پریس دا بیل آئیکن، ویلکم ٹو ٹرکی بھکتی کنسلٹنسی، ٹرپ ٹرانسپورٹ، ٹرکی ویزا، اسٹڈی ویزا، ٹورسٹ ویزا، بزنس ویزا، ورک ویزا، فائل پروسیسنگ، بینک اسٹیٹمنٹ، ٹکٹ، ایئرپورٹ پک اپ، ایئرپورٹ کلیئرنس، ٹی آر سی، اکوموڈیشن، ہوٹل ریزرویشن، ہاؤس رینٹ اینڈ روم شیئر اپارٹمنٹس، کانٹیکٹ آن واٹس ایپ، ٹور گائیڈ، ٹرکی ویزا، فائل پروسیسنگ، بینک اسٹیٹمنٹ، ٹکٹ، ایئرپورٹ پک اپ، اکاموڈیشن، جاب، 1 to 2 ایئرس، ٹی آر سی، بک دی کنسلٹنسی، ٹرکی ٹو یورپ 100% آن ڈن بیس، اٹلی، جرمنی، اسپین، کانٹیکٹ آن واٹس ایپ۔ فرینڈس، ہمارے چینل پہ جو نیو آئے ہیں لائک اینڈ سبسکرائب کریں، تھینک یو سو مچ۔